وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ ما وتی دیوان ءَ ہم ہمدا چی کنیں بنگیج، بلوچی کسانیں دیوانے تنا وہدا تک کہ مارا موہ موقع رستا، شما ہم مارا گوشدارگ ءَ ہوں، شما ہم وداریگ ات کہ کدی مئے لوکل پروگرام شروع بہ باں۔ و اے دیوان ءَ پس شما سمبھائینیت جلیل احمد بلوچ، گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی خالد سہیل بلوچ ءَ۔ شاہتبیں گوشداروکاں، مزنیں شنگکاری کہ مئے توار ءَ شنگ و تالان کنوکیں داؤد مراد علی مہر کہ آئی ءِ ہمراہ انت محمد الیاس، سراج الحق، وسیم اکرم، آصف مراد، ثاقب لال و میر امل، مشتاق حمید ءِ ہمراہی ءَ نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءِ انت۔ شربنداں، چاگردی ردا ما بازیں اڑ جنجالانی آماچ ہم بیں۔ چاگرد ءِ توکا گونڈ گونڈیں گپانی سرا جنگ، دعوا، پساد ہم پیداک بیتیں، بلے اے جنگ و دعوا پساد ہر چاگرد ءِ توکا استاں۔ کسی اگاں وتی لوگ ءِ دیما چیزے ہڑ کنگ لوٹیت تا آئی ءِ دیما اڑانگ دور دیگ بیتیں کہ تو پرچا وتی لوگ ءِ دیما اے چیزا بندگا۔ اے شدت و شرارت ہرچ علاقہ ءِ توکا ہستاں، ہر مردمانی توکا ہم ہستاں۔ بلے حالانکہ اے چیز مردمارا نقصان بار کناں و مردم ءِ توکا دل پہ دلی و ہما مشاورت ءِ گوما و بلکنا جذباتی بوگی نہ انت، پرچہ کہ جذباتا یا جنگا یا دعوا ءَ کار مردم ءِ گیگ نہ بنتیں۔ مردم بہتر شرتر ہمیش انت کہ مردم کارانا گوں شریں و جوانیں رنگے ءَ آہانا پیلہ و سرجم بکاں و جنگ و جدل ءَ چہ وتارا ہم بہ بچارینیت و بہ پہریزیت و وتی چاگرد ءِ مردمانا ہم بہ پہریزیت۔ پدا چاگرد ءِ توکا استیں دورا، چاگرد ءِ توکا انچیں سروکیں مردم ہستاں، انچیں میر و معتبر ہستاں کہ آ چاگردی گہبودی ءِ ردا وتی کارگشادیاں کنگا انت۔ آہانی جہد ہمیش انت کہ چاگرد پہک و پلگار بہ بیت، ساپ و سلہ بہ بیتیں۔ بلے پدا ہم آہانی جہد جاگہ جاگہ سوبین بانت وتی اے کارانی توکا چاگردی گشادکاری ءَ یا چاگردی دیمروی ءَ و بازیں جاگہاں بے سوب بنتیں۔ پرچا بے سوب بنتیں؟ آئی بنکی سبب ایش انت کہ بازیں فیصلہ کہ بنتیں، آ ردیں فیصلہ بنتیں۔ و ردیں فیصلہ ءِ کار یقیناً بے سوبی انت۔ اگاں یک مردمے کہ یک وتی لوگ ءِ دیما یا وتی جاگہ ءِ دیما یا دکان ءِ چیزے ہڑ کنتیں، اودا یک کارے کنگ لوٹی، دکان ءِ دیم اگاں آئی ءِ گیں، گڑا آئی ءَ را باید نہ انت کہ اڑانگ دور بدیاں اور آئی ءَ را بلاں۔ اگاں تحفظات بنتیں، اگاں چی بنتیں، گڑمنج بنتیں، گڑا آ مردم ءِ گوما شریں پچیں پیشانی ءَ برواں، آئی ءِ گوما ملاقات بباں، آئی ءَ را بگوشاں کہ تئی اے کارے کنگا چی یا اے سوبا چی مئے تحفظات ہستاں۔ اور لہذا تو اے چیزا را وتی ءَ را بدار۔ اے کار ہم دارگ بیتیں۔ و بازیں جاگہ ہم ما گندیں گونڈیں گونڈیں گپانی سرا جنگ و دعوا و فساد ہم بوگا ایں۔ بازیں جاگہ ناراضگی ہم بوگا ایں۔ بازیں جاگہ لوگانی توکا کسانیں گپانی سرا، گونڈوانی سرا ہما لوگی تعلقات ہم خراب بوگا ہاں کہ مردمانی توکا مڑ و کڑ بیتیں، ہڑ و کڑ بیتیں، و جائیدادانی سرا، زمینانی سرا جنگ و دعوا و فسادات بنتیں۔ ایشانا ہچ وڑیں، بلکن جنگ و دعوا و فساد ءَ را ہچ وڑیں یک چیہے گون نیست، سوبینی گون نیستیں، کامیابی گون نیستیں، بلکنا ہمے جنگ و دعوا و فسادانی راہ پدا ہما ٹیبل ٹاکیں۔ گڑا بہتر شرتر ہمیش انت کہ مردم دیوان بہ بی، بنندی، گوں ہما مسئلہاں، گوں ہما جیڑہانا حل بکن۔ اے تقریباً اے ردا شما ہم گوں ما ہمراہداری کت کنے، اے جیڑہانی گیشگی باری ءِ طرز و طریقہ چون بہ بی، چہ وڑ بہ بی، اے بارہ شما وتی آئیڈیاز ہم دات کت کنے دیوان ءِ توکا کہ مئے مرچی دیوان بزاں 3 بج و 30 منٹ انت کہ اے دمانا پاکستانی گچینی وہد پاسانی ردا، بلے مئے بازیں گلیں گوشداروکاں ہم گوں ما ہمراہداری کتگ۔ مئے دیرگیں گلیں گوشداروکے، آئی ءِ نام ءَ محمد اکبر آواران پیراندر والا کہ آ سبزل ءِ آواز ءَ باز جوانیں اندازے ءَ سوت و پربند ہم گوشیتیں و باز جوانیں رنگے ءَ ہم گپ و تران کنتیں۔ ہمے دابا مرچی مئے ہم لہتیں گوشداروک اتاں، اتکگ اتاں، بلے منی دست گٹی ءِ سبب ءَ، بزاں منی کارانی گیشی ءِ سبب ءَ من گورا ہاں زیادہ وہد دات کت نہ کت۔ حافظ ساجد گوتی ہمراہاں کہ آہانی نام من جست نہ کتاں، غالباً یکے فہیم ات، بلے ما چو کمکے گونڈیں اداروکی وہدے ءَ دیستن، بلے آ اے دمانا مئے کرا نہ انت، بلکنا شتنت، پرچا کہ دیوان ہم نہ بوگا ہاں کرکٹ ءِ سبب ءَ، بلے دیوان کہ بنتیں گڑا پراپر ما آہانا بھی دعوت دیں وتی اسٹوڈیو ءَ۔ جی، السلام علیکم، یک ٹیلیفونے ہوار کنیں۔ وعلیکم السلام۔ جی، کیا لیب کٹے مرچی؟ تئی ٹیم ءَ منی ءَ؟ جی، سر، لیب ہمیش کہ ہاں، بیار، ما مرچی واب بوتگاں کہ لوگ پاد اتکاں۔ ہاں، ریڈیو تو گوش نہ داشتگ گندے نا۔ اے ملے ما کہ پاد اتکوں، ریڈیو چالو کو۔ ہاں، ہاں، ہندوستان ءَ گھنٹے کم وقت۔ ہاں، گوشی ہندوستان ءَ لیب برتا، گھنٹے وقت گیا۔ و یقیناً آرام ہم لوٹی، واب و آرام ہم مردم بایدیں بکاں۔ ما مرچی گپ جنیں کہ چاگردی ردا بازیں کار خرابی بوگا ہاں و چاگرد توکا جنگ و دعوا و فساد ہم بوگا ہاں۔ اور آہانی گیش و گیواری سبب ات شما چون گندے؟ کجام تجویز شما مارا دیے کہ اے ڈولیں ہڑانک باں، اے ڈولیں ہڑ باں، اے ڈولیں کارانی خرابی، ایشانا چون شما گیشینگے طرز و طریقہ مارا گوشے گو؟ جی، اصل ما کہ بچارے دنیا توکا، چاگردانی توکا، لوگانی توکا، ہرچ وڑیں کہ جیڑہ بی، آئی بندات یکے دومی ءَ ہما گوش نہ دارگ ءَ، یکے دومی ءَ برداشت نہ کنگ ءِ وجہ چہ بی باید کہ جی۔ جی، جی۔ سر، کون رات پراؤ؟ آرام ترا، ٹھیک۔ گپ جنگا ات، بلے بیا کہ محمد انور بلوچ ءِ یک کارے بوت، تقریباً آئی ءَ را کارے کپت و یقیناً کار ہم مردوار کیت۔ انور بلوچ تئی لک منت وار کہ تئی ضروری کار اتاں، پمیشکا تئی ٹیلیفون انٹرپٹ بوت و رند ترا تو مئے گوما ہمراہداری کت کنے، دگہ ٹیلیفون ہوار کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چے؟ رفیق پٹانی زامران۔ جی، جی، پٹانی زامران ءِ رفیق، چون ئے مرچی ناشی گوریچ شمے کرا؟ گوریچ کشگا ئے۔ شر کشگا ئے، ہاں؟ ہاں۔ آہاں۔ گوشی واد شکر ہمسنگاں کلگ دوا، واد شکر ہمسنگ کلگ دوا ازگندیں۔ نو، بلے گوریچ کہ بیتیں گڑا یقیناً، گوریچ کہ بیتیں گڑا کلگ و پشانک ہمکاری۔ و کلگ و پشانک واسطہ، مئے بلوچ گوشن کہ ماشینک سک شریں و آئی ءَ را سوچاک بکن، آئی ءَ پل پل مان بکن، ساپے روگنے و ورت کلگ کمکے نرم بی، سینہ نرم بی۔ ہاں۔ چونیں کلگ باز ہیں؟ ترا ہچبر کلگ ءَ گپتا ہو؟ تئی آواز شر شر نہ آہگ ءَ جگہ، تئی نیمگا نیٹورکانی کاردامیانی مسئلہ ایشو ہستیں۔ تو جی، جی، بگوش چے گوشگ لوٹے دیوانے توکا؟ سر، ما سر، آئی اچی گپ وچی برداشت نہ کنا۔ شمئے کرا بھی انچو جنگ و دعوا فساد ہستاں؟ ہاں؟ شمئے کرا بھی انچو جنگ بی، یکی دکانے بندی، یکی دیوالے بندی، یکی لوگے بندی، یکی چاتے جاں، یکی بیٹکے ہڑ کنت و جوڑ کنت و یا گٹر لائنے جوڑ بی، اودا ہم چی جنگ بی اے گپانی سرا؟ مئے علاقہ تا نہیں کہ میرا دو لوگ چون آئی بی۔ اچھا، بیتیں، بیتیں، بوگا ہم بیتیں۔ ہر علاقے توکا ہستیں، پرچہ کہ سے چیزانی سرا جنگ و دعوا ہستیں، زن، زر، زمین۔ جی، واجہ سلام دیا بلو۔ بدے، بدے سلام جگر، بدے سلام۔ ہاں، کافی عالم سلام رسی۔ بلے۔ کافی سلام رسی۔ جی، جی۔ کیلکور اور دوست سلام رسی۔ جی، جی۔ کیلکور حنیف سلام رسی۔ جی، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وش و وش دل و وش نام باتے۔ آگے گما جوڑگے گوں دل ءِ جہلانکیاں منتوار۔ مئے گما رفیق چہ پٹانی زامران ءَ گما ہمراہداری کنگا ات و ایشی چہ پیسر مئے گما ہمراہداری کنگا ات انور رونکی، انور رونکی یک ایمرجنسی کارے کپت و پمشکا آ چہ ما چی سست جدا بوت، بلے پدا امیدیں کہ کیتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، انور جان، تو پدا اتکے، شر کہ تو اتکے۔ جی، السلام علیکم، گونڈو گار ہستم کو۔ ہاں، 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 اللہ خیر بکن۔ گونڈو گار بوتا؟ گونڈو چی دو اتکے، یکی گار، یکی سر نہ ہستا کم چون من چی کو۔ بلے، بلے، گڑا گونڈو در اتکا، اے شر، اے حالا مارا بدے۔ گونڈو شے در کے گشو بازار شے دو برات کو گونڈو کی۔ ہاں، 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 ہاں۔ گڑا تو بشتیں گوں اے سماجی کار ءَ، وتی، وتی گونڈواں، یقیناً تئی لوگ ءِ گونڈواں، نو اے گار مہ باں۔ پدا جست پرس کو وتی کہ سینٹر آئیں۔ معلوم کتا یعنی در اتکا۔ باز وشی۔ بچا چک، چک پلاں، چک پلاں چوش مہ بیت کہ آگی بمراں۔ و چکانی چارگ مئے گو شمئے درسانی ذمہ واری ایں۔ آہانی وانگ و زانگ ءِ ذمہ واری چہ ابید آہانی بہ وہد لوگ ءَ آہگ ہم اژدری ایں، ضروری ایں۔ نو چک کہ چہ ما چہ گسر بہ باں، یقیناً گڑا ما نقص تاوان بار بیں۔ جی، جی، جی۔ بگوش چے گوشگ ءَ ات تو؟ جی سر، ما اچ پیسر گپ ءَ اتیں کہ مطلب یک بازارے بھی، چاگردے بھی، کہ لوگے بھی، ہر چوڑیں جیڑہ یہ بندات یک مردمے عدم برداشت و دومی ءِ گپ ءِ گوش نہ دارگ ءِ وجہ چہ بھی۔ وہدے کہ تو یک مردمے گوما گپ کنے، مسئلہ بھی، جیڑہ بھی، آئی حل کنگے، آئی گیش و گیوار کنگے، درستاں چہ بہترین طریقہ ہمیش انت کہ یکے دومی گوما گپ کنگ بھی نا۔ ہمے منا تئی درمیان ءَ جیڑہ، جب تک من تو یکے ءِ گوش دارگ ءَ تیار نہ باں، یکے یکے برداشت کنگ ءَ تیار نہ باں، گڑا جیڑہ ہچ وڑ حل نہ بیت۔ باید ایں اگاں منی مسئلہ ایں، تئی مسئلہ ایں، ما دوئیں یک جاگہ بننداں۔ بنندیں۔ یک انچیں مطلب لائحہ عمل، حکمت عملی تیار بکناں کہ اے جیڑہ مارا چون حل کنگی۔ پرچہ کہ جیڑہ پہ گوں جنگ ءَ گوں جدل ءَ حل کنگ نہ بی۔ ہر چونیں جیڑہ بی، آئی حل ءِ آخری چیز ہمیش ایں کہ یکے دومی ءَ گپ کنگ بہ بی۔ او، گپ گوش جیڑہ گیش و گیوار کنگ ءِ واستہ طریقہ درگیجگ بہ باں۔ جی، بالکل، بالکل۔ بلوچ ءَ گوشتہ کہ مشکلیں و گرانیں کارانی کنگ ءَ آزمودگ المی ایں۔ بزاں آزمودگی یا کہ کتہ کاری، ما گوشن آزمودہ کاری یا آزمودگ، اے المی ایں۔ تو مشکلیں کاراں ہر کس کہ کنتیں، گڑا ہنچو کہ گرانیں باراں کسانیں ہر برت نہ کنتیں و پراہاں ترا بلاہیں لیڑہے پکار بیتیں۔ نوں ما بلوچ کہ استیں ہنچیں ہنچیں کار کنیں کہ ما گوشاں ما چینی ٹریکٹر ءَ ٹالوکی سائیکل ءِ سرا ٹوچن کنیں نا۔ سائیکل سیدھی نہ تو گچی۔ من تو ٹکر بی۔ لک منت وار آہگے گوں ما ہمراہ داری۔ زمت نام پنچ رند گیا پہلے تو نیاتکے۔ جی۔ ہاں، ہاں، ذکر روچا۔ تے ٹیلیفون منی دستا چہ غلطی کٹ بونا۔ نہ جی، نہ سر، ما پہ دوبارہ ہمے سنے کہ مکسود بلکیں دگہ مردم جنگا انت کہ پدا آہانی مچی آرام ما کنیں۔ ہاں، نہ، صحیح، صحیح۔ تئی وتی پراہ و شایگانی انت، تئی وتی مخلصی انت، تئی وتی شری انت۔ سلامت باتے، وش و وشدل باتے۔ وتی چاگرد ءِ لس مہلوک ءِ ہیالداری کنگ المی اژدری انت۔ اور اے چیزا شما ہم بکنے۔ یک ٹیلیفونے گوما ہم جڑتا، بلکنا پلے پشتا۔ کمکے برداشت کنے PTCL والا، بلکنا پلے پشتے کا گوشداریں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کجی جی، چون ات ڈاڈے؟ شکریں، شکریں عبدالصمد ملانٹی، اے وش اتک دیوان ءِ توکا۔ ما گندیں چاگرد ءِ توکا ہر وہدا جنگ، ہاں، ہاں، ہر وہدا جنگ و جدل بوگا ایں، ہر وہدا میڑ و کوڑ بوگا ایں۔ گڑا اے میڑ و کوڑ و جنگ و جدل ءِ سبب ءَ اے چیز کہ استاں، گڑا ایشان، ایشان تو کجی جانے میڑ کوڑ و کول ما دے آرٹسٹ کے کرا ارزان ایں۔ مطلب پیسرا کو پرچا تئی دستا شر۔ جی، تئی ٹیلیفون سست وجہ جتا بوت مارا چی، او شمئے ٹیلیفون مارا ہنگتک پکارا 0852414370 ءِ سرا۔ تنا وھد تک گوشداریں اے پربندا۔ بڑے بلوچ گوشن کہ مزنیں مشکلاں طاقتور و زوراکیں مردم داشت کننت و گرانیں باراں جونگیں لیڑا برت کننت و لوگا شیرزالیں جنین داشت کننت و ہر کس و ناکس ہر کارا کت نہ کنت و طاقت و بود و برکت کاری سرجم کت کنت۔ یقیناً پدا ادا بلوچ گوشن کہ گوالگاں نیشیں لیڑہ و زورنت و میتگا ہاتونیں جنین دارنت۔ ہاتونیں جن دارنت۔ نوں ما ادا گوشگاں کہ عارف عزیز کہ دل شیشگی مہ بوتیں گڑا پرشت چونیا۔ نوں من نزاناں کہ و خیر عارف عزیز ءِ شاعری ایں کہ آ اے گپ ءَ گوشگاں کہ دل منی پرشتا، بلے من گوشاں کہ دل روتیں چہ مردما چی، چہ چیزا چی، چہ وہدا چی، چہ باریگا چی، چہ کجام یک چیزے بہ بی، کجام یک شے بہ بی، آئی چی مردم ءِ دل روتیں، بلے دل پرشتا کارمرز بوگا ایں۔ نوں فرض کن، نوں باز مردم گوشی، منی دل چہ تو چی پرشتا۔ او دل مکن، بزاں منی دل، دل نوں تو منی نوں وڑا نہ ئے۔ پرچا کہ تو منا ہنچیں ترپشیں، ہوادگیں، تہلیں، کچلیں گپے گوشتا، او ہمے گپ ءِ سببا من گوں تو دل پروشاں۔ نوں دل پروشی یقیناً کیتیں چاگردی ردا ما گندیں کہ دوست دوزواہانی گوما زہر باں گونڈیں گونڈیں گپانی سرا، پرچا کہ آ گپ آئی ءِ تب ءِ گپ نہ بیتیں۔ نوں بالفرض محال تو یکے دل آزاری و دل چلی و دل رنجی ءَ کہ کنت، گڑا آ دیم ءِ مردم تر چہ تو چہ دل تپرکا بی، چہ تو چہ دل پروش بی، پدا ما گوشن دل پروش، چہ تو چہ آئی ءِ دل روتیں۔ و نوں اے معاملات ادا کاہنتیں۔ و چوش مہ بیت کہ منی و تئی زبان گوشت ءِ دنتان ہڈاں دوئیں کہ مانگیشیں یک لبزے اگن درت، گڑا آئی ءَ من تو معافی ءَ بلوٹیں۔ چرے معافی ءِ لوٹگا من تو کم نہ بیں، بلکنا منی و تئی عزت ءِ توکا گیشی کیتیں، منی و تئی شخصیت ءِ توکا گیشی کیتیں، منی و تئی قد ءِ توکا ہم گیشی کیتیں۔ اے نہ کہ ما انو 5 پٹے گوں پدا 8 پٹے بی نہ، بلے آ دیم ءِ مردم ءِ کرا تئی وڑیں مردمارا شریں مردم گوشگ بیتیں۔ و گونڈ گونڈیں گپانی سرا جذبات بوگ، زہر گرگ، بد برگ یا بد برائینگ، دومیارا بد و رد گوشگ، زاہ دیگ، بد دیگ، اے شریں گپ نہ۔ و دھمکی دیگ، پاتراپ دیگ، اے بیہار دیگ، اے شریں ہبر نیاں۔ و اے چیزاں چہ وتارا ہم برکینے، وتی چاگردارا ہم برکینے۔ ہر وہدا قوت برداشت وتی توکا ودی بکنے۔ و دانکہ قوت برداشت شمے توکا نہ بیتیں، شما ہچ رنگا سوب مند نہ بے۔ پرچا کہ گڑیال ءِ اے کہ ہما یک کانٹہے آ روگا ایں، آ سیکنڈانی حساب ءَ روتیں، بلے ایشی ءِ برداشت ءَ بچار، اے وتی گاماں روتیں، اے ہما وہد ءَ تک تریتیں، داں کہ آ 24 کلاک ءَ پورا نہ کن وتی ہما جاگہ ءَ نیتیں، بلے آ وتی قوت برداشت ءَ را، آ وتی توکا تیزی نیاری، اگاں ژپگ ءَ بروتیں گندے نا، گڑا آ ٹائم گوشگ نہ بیتیں۔ گڑا آ ٹائم ءَ، آ ٹائم ہچ درد نہ وا۔ آئی ءِ وڑ ہمیشیں، آئی ءِ تب ہمیشیں، آئی ءِ رد ہمیشیں، آئی ءِ روٹ ہمیشیں کہ آ آستے آستے بروتیں۔ ہر وہد ءَ جہد بکنے کہ آستے آستے بروئے، بلے بروئے۔ گوشی کہ راہ پہ روگیں، کار پہ کنگیں۔ بلوچ ءَ گوشتہ راہ پہ روگ و کار پہ کنگیں۔ ما شما ٹیلیفونانی ہنگت تک وداریگیں، پرچہ کہ وہد ہم ہستیں۔ شما ٹیلیفون ہم نیاگاں۔ یک ٹیلیفونی عبدالصمد ملانٹی ءَ گت، آئی ءِ ٹیلیفون سست و شت و بازیں مردم بلکنا گوش دارگا نیاں، بازیں مردم بلکنا مارا ہوش کنگا نیاں، بلے ٹیلیفون ءَ ڈیلے لنک و ایشی مقصد شما گوش دارگا۔ جی۔ جی، تو وتی ریڈیو سیٹ ءِ آواز ءَ بند بکن، گڑا تئی ٹیلیفون پاسیبل بی کہ ما ہواری بکناں۔ پرچہ کہ تو مارا ٹیلیفون ءِ توکا ہم اشکت کنے و ریڈیو چہ ہم اشکت کنے، بلے ریڈیو چہ کمکے دور بو بو۔ جی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ بابا؟ سما گوہر چہ گوہر، ریڈیو توار گڑا بند کن۔ چو نہ بی نا، پدا آواز گڑا گڑبڑ بی نا۔ منی آواز نیاگا انت ترا؟ جی، سک جوڑ وش ئے۔ الحمدللہ، گوہر ما وش ایں۔ گوہر تو چے گوشے دیوان ءِ توکا؟ جی، سر، تو سرحال چے؟ ما گوشن چاگردی ردا مردم جنگ و دعوا و فساد کناں، ایشی ءِ یک حلے مارا بگوشے گوں کہ اے حل ءِ گیش و گیواری ہاترا ما کجام منطق ءَ، کجام جادو ءَ، کجام تائید ءَ، کجام وڑا اے مسئلہاناں گیش و گیوار بکنیں۔ اے گپ و ترانانی یا بیٹھک ءِ ذریعہ ءَ چہ مسئلہ حل باں، یا کہ کورٹ و کچہریاں اے مسئلہ حل باں، یا کہ جنگ و دعوا فساد ءَ چہ مسئلہ حل باں۔ تو نوں مارا بگوش۔ جی۔ گوہر کسانکیں مئے گوہاروکے ات یا برازتک و گوہارزتکے ات، بلے آئی ءَ ٹیلیفون زاناں دیوان گوش داشت نہ کتگ ات، پدا ات جست کنگا و ریڈیو ءِ توارے ہم برز کتگ ات، سرپد بوگا نہ ات۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ قدیر جان، چون ئے تو؟ جی واجہ ناز۔ جی، سلامت بات ئے، ڈاڈ وش ئے جان۔ ناز پان مسالہ۔ یکی بوتگ ادا وش بوتا۔ جی، اللہ ترا وش کنا۔ اللہ ترا وش کنا۔ تو مرچی چاگردی ہڑ جنجال ءِ گپ ئے۔ جی ہو، چاگردی ردا ہڑ جنجال ہستیں۔ یقیناً شما ہم گوں ہڑ جنجالانی دیمپان بوتگے، شما اے مسئلہ جی ہو، چاگردی ہڑ جنجال، چاگردی تو ہڑ جنجال بھی گوں چاگردی ہڑ جنجال نند و نیادا، گپ و شنیدا و حال احوالی نند و نیادا حل کنگی جا۔ جی، جی، بالکل، بالکل۔ پرچا کہ بعض مردم کہ ہڑ جنجال تک کپی، ارزی گرزی داں، تو کوکار جاگہ کن، اے کوکار جاگہ ارزی گرزی ءَ پاد ننداں، چار مردم ازے نندی چپاکی ءَ گپ شپ دیاں دیوان بکن، اور آئی ءَ حل دروکے اور شتریں نتائج در کجا۔ جی، بلے انچیں کار ہستاں کہ توجیل اش نیستیں۔ او چونکہ گوشتارا واد پر ریچے او ایر کنیت کہ آ مگہتیں، بلے اگن گندے ہمیں واد جند بگہیت، گڑا چون کننت؟ انچیں مشکل ہم ہستاں کہ توجیل نیستیں۔ کولے انور جانگا، مردم سگ و اوپار برداشت کہ بی بی، زانت و شعور بی بی، آ چوڑا بی بی وجہ۔ ضد وقت کینگ کہ نہیں بی، آ گڑا وعدہ ہم کہیں گوں۔ بازیں آئی ضد وقت کینگ برداشت ہو۔ جی۔ او سولا بی بی، جی، آ مسئلہ۔ جی، جی۔ وہ گپ و شپ آئی بی جا۔ جی، جی، بالکل۔ جی، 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 بالکل صحیح، بالکل صحیح گوشی، راست گوشی۔ گول و شت کبگے رواجاں کہ مسیکیں ہاں تا روچے مروچی سٹک جنگا ہے نا۔ نو ما ہمے ڈول کنگا ہے۔ ہاں، ما ہمے ڈول کنگی۔ جی، جی۔ اور ونڈ کی مسئلہ تھی، نو یا کہ آس جن، آس جن او پیٹرول جن او جبکا، پیٹرول جن، آس جن۔ ہاں، ہاں۔ آس جن او توسگے، توسگے جہد بی۔ فرض کتی وا، و شتر بی۔ گڑا شتر بی۔ تیل جنے و چیزی بوزار و دارگ نبی۔ بالکل صحیح گوشگا۔ جی، بالکل، بالکل گوشگا۔ ناز بلوچ تئی لک منت وار۔ ما تئی نام و سک بیال کہ ما تئی نام و سک بیال کہ ہمیں ناز منا یاد ہے، رحیم بخش ہیں؟ پیر بخش۔ پیر بخش، اچھا۔ ہاں۔ پیر بخش۔ اچھا، پیر بخش ناز۔ کمپیوٹر منی خراب ہے نا، دگہ ڈولیں، بلے من پیر بخش، رحیم بخش ہمیں کم کچھ دگہ ڈولوں نا، پیر بخش، رحیم بخش کم کچھ من گڑبڑ کنا، بلے تو پیر بخش۔ ہاں، دل جان۔ ہاں، ہاں، پیر بخش، پیر بخش ناز تئی لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے ہوتی۔ اللہ ءِ میار و باہوٹ بات ئے۔ پیر بخش ناز کہ مئے دائمی گلیں گوشداروکے مارا گوشداری و کلانیں شریں زانتکاریں گوشداروکے کہ دیریگی مئے ریڈیو ءِ گراکے، بلکنا ریڈیو ءِ بنیاد ءَ گوننگ و تاں ہنو تک مارا گوشداری۔ مہر ستا کرزنت واجہ پیر بخش ناز ءِ۔ جی، یک دگہ ٹیلیفونے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شکر، شکر، پدا من ڈاڈو وشوں۔ بلوچ گوشتہ گولو حرام انت، آپش کے ہلار انت، چہ پیم؟ ہاں، بالکل صحیح ہے۔ اچھا، تو ہمیں گپا کہ لڑکا آئی ہے۔ لڑکا آئی ہے، جی۔ پیسری زمانے کا مردم گوشتا، پیسری زمانے کا گوشتا کہ وقتی یک مردمے تو گندے کہ منا چو روکا روک چاری، آ طرفا مرو۔ اے نیمگا طرف کن برو۔ بلے مرچیگیں دور مردم ہمودا زدہ ہمودا رو۔ اگاں دو مردم مرتا تو آئی میڑینی بجا سرا۔ اگاں مدکشی کہ یک مردمے تو دست جاکی کنگا ہے، تو بزاں یہ گناہش کنگا ہے۔ اے ہمیں وڑے مرچیگیں دور مردم ہمیں وڑے کہ پتہ کہ میں کماشاں گوشتگ کہ وقتی کسی دستا شریں نبی حرابی مکن۔ ہاں، مرچی ہاں۔ حرابی گیش کتا۔ حرابی گیش کتا۔ پمیشکا بلوچ گوشاں کہ گوکے گوشتا یک ونڈے بس انت۔ بالکل۔ بالکل۔ گولوا گوں چکاں گوشت، گولوا گوں چکاں گوشت۔ تئی کرا؟ کہ چکاں بچارے، کہ مردمے شما گندے، جی، جی۔ کہ جہل بی، گڑا بار کنے برو ہے۔ بلے۔ گڑا چکاں گو، اگاں گو مردم پکے آ دو پکے پیسرا چتولا پکتا، مارا پیسرا جان۔ گڑا گوشے شما چما چے شتر زانے۔ چون شما چما چے شرتر زانے۔ صحیح گوشتگی۔ راست گوشت۔ زانے۔ یعنی ہاں۔ مرچی دورا کماشی بی تو یکی سوچ دے۔ گڑا شی تو چے زانے؟ تو کماشی تو نہ، نہ، مشکل۔ تو تو ہچ نہ زانے تو۔ نہ، نہ، مشکلیں کاراں کماشاں پیسر کنے۔ پیرینا چادر لمبا بند، پیرینے گپا گوش بدار۔ نہ، نہ، انگت گوشاں۔ انگت گوشاں۔ وہ طرز ہم ہمیشیں۔ لک منت وار آگے گما داری کنگے، دیوان تہا بہر زرگے۔ مہربانی۔ منتوار، منتوار، منتوار آہگے گما جڑگے۔ اے وہدی پاکستانی گچین وہد پاسانی دا 3 بج، 1 بج کجیں۔ 3 بج و 52 منٹ بوتگاں، ہشت کلو اتکا، ہشتیں کلوانا اوار کنگے جہدا کنے۔ مارا میسج راہی کتا مئے گلیں گوشداروکے ساجد الہی چا دشت ڈڈے ءَ چہ نوکیں گوشداروکے۔ ساجد الہی تئی دل ءِ جہلانک ءَ منتوار ہے کہ تو مارا یاد کنگا ہے۔ ما کلگے نام کے خالد۔ جی، پہلے لوٹیں کہ کسانیں گٹی ءِ توشی ءِ سبب ءَ، گٹے تو شارگے سبب ءَ ما کم کہ مہتل بوتیں، بلے پدا اتکگیں۔ ساجد الہی چہ دشت ڈڈے ءَ چہ گوشیں کہ سر تئی دیوان باز وش ایں، تئی لک منتوار دوستدار ءَ گوش دارگے او ساڑاہگے، ساڑاہی لبزانی لک منتوار۔ تو گوشے کہ ما کل گوشداروکانا سلام دیگ لوٹیں، فرمائشی ہستیں، آواز نور توار ہستے، آواز نور توار من لوٹنتے او پدا اسحاق اسد دیوانا ہم بارہ منی الاں اے سوت بوتا، بلے من زاناں کہ آ وتی موبائل ءَ چہ یا پر بندا پر کنت چلائینیت یا کہ آئی ءَ را یو ایس بی گون ایں یا کہ ایکسٹرنل ہارڈ ڈرائیو گون انت، بلے مئے اگاں چیا بہ بیتیں گڑا ما ادا چی ہم شمئے گوشانی ندر کنیں۔ او باز مردم ہمے گپا جن پدا پلے پشتا کیت کہ بیا کہ برے پلانی دیوانا چلتا، اے پر بوتا، ما اشکتا۔ جی، اے وڑ ہم بوت کت کن۔ شمع مسکین یک رندے پد اتکے کہ وش و وشدل بہ بات۔ باز وشی بوت کہ دیراں پد واجہ اکبر پیران در والہ نام اشکت۔ لالا انور جان بگوش کہ 4 بجا پد بوپس، منی چم وابا کور ببنت، تاں 4 بج نبیت نوپساں۔ بلوچاں گوشتہ کہ دو رزان ٹکر وارت، توار الما پیدا ور بیت۔ جی ہو۔ بلوچاں باز انچو گوشتہ و شر گوشتہ۔ بلے منی کرا اے دمانا ہستیں اکبر پیراندر والے، شمئے ہم کلو ہستاں، بلے آئی گپاں گوش داریں۔ جی بارے چی گوشی؟ جی۔ السلام علیکم، منی پلیں چاروک و گوشداروکاں، اللہ شمارا مدام وش و سلامت کنت۔ امروز ءِ بہاراں بات انت۔ اچ من اکبر آواران پیراندر والے نیمگا منی پرمہریں سلام ہرچی کہ منی گوشداروکاں درستاناں برسنت سر بنت، بڈے و بگلے۔ اللہ شمارا مدام وش و سلامت بکن۔ بلے منی پسند یک سوتے ناکو سبزل سامگی توارا کہ من دلا داراں۔ دل منا نیلیت، دل منا سبزے ترانگاں گیجیت۔ بلے من دلا داراں، دل و منا نیلیت بلے دل منا سبزے ترانگا گیجیت۔ مشکتے کوہ و کنڈگے باز انت، اوہ من باتاں منی جانی ناراض انت۔ واہ یار۔ بلے من دلا داراں، دل و منا نیلیت بلے دل منا سبزے ترانگا گیجیت۔ واہ، زبردست۔ سلامت باتے، سلامت باتے۔ اکبر آواران پیر اندر والا، بلے شمئے کلوہانی نیمگا یک رندے پدا کائیں، اگہ سوت مارا دست کپی شمئے گوشانی ندر بیتے۔ مارا کولواہ ہشالا چے گنجان عمر، کریمہ عمر گوشن کہ حال کن چونے تو وش و جوڑ باتے۔ جی شما ہم وش و جوڑ باتے۔ مئے گلیں گوشداروکاں کولواہ ہشالے۔ او گنجان عمر، کریمہ عمر، شمئے لک منت وار آہگے گوما جوڑگے۔ ہمے دابا گوما ہمراہداری کن شی اللہ تو اتکگے من صحیح نیاں۔ 3 بجہ ریڈیو چالو کت، لیب چلگاہا انو چالو کت، تئی توار منی گوشاں کپت۔ نوں آ مراگش ہلاس انت، ہلاس نہ انت۔ تو اتکگے کشکیں بانی گوشگ انت۔ لک منت وار بانک بانی آگے گوما جڑگے۔ او زہرا بلوچ دشتی سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ پدا گوشیں کہ نمبر 1، نمبر 1 ما گوش نا۔ جی، گوشیں کہ سلامت بات و جہان ہستیں تو ہست بات۔ آمین۔ تو اللہ میارے، روچ تئی وش بات۔ و سلام برسی شمس قدیرا و سلام to all. Okay, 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 بائے گڑا، ایشی جواب پدا بائے بینا۔ اچھا، اخلاق نظر رند، تمپا چے سلام دیگیں، دیوانا جوائن کنگے و دیوانا گوش دارگے، دیوان گوش دارگ دوست دارگے، لک منت وار۔ تو ماشاءاللہ کشتا تو شکے ما گوش دارگے، تی دیوانا تی گندلے جوہناکا منت واریں۔ جی۔ اے کئے؟ اچھا، وتی زراں مرگ بکن، بور شر بے انشاءاللہ۔ کجا زراں مرگ بگیری؟ اچھا، زر، آہو، مرگ بی بلے کومینی ہے، بس ارے کل لگے بس شر نیا۔ آئی بوتا شمئے روان داتگیں کلو حال، گڑا من سبزل سامگی شمئے گوشانی ندر کنیں، یک رندے پدا ہمیش وارا تائید کنیں، ہمیں تاکید کنیں کہ ہر وہدا جنگ و جدلاں چہ وت ہم دور ببے۔ دومی ہر ہم ہمیں سکینا بدیے کہ جنگ و جدلا ہچ وڑیں پائدگی نیست ہے۔ ہر وہدا کیٹیگوریکلی وے بزاں یک غیر مشروطیں راہی نیمگا بروئے، یک صاف و سلہیں و تچکیں راہی نیمگا بروئے، پرچہ کہ راہ راست مگوش کہ دور است۔ آ راہ کہ تچکیں راستیں، گڑا ہا دور نہ ایں۔ او ہر وہدا رنگراہ روئے گڑا ترا گڑونجکاں گو کہ شارٹ کٹ ایں، بلے رنگ راہ ہراب ایں، ترا رمبینا، ترا رمبینیت چہ دوست دوزواہاں چی، ترا دگہ نیمگے سرشاہ کشیت ایں۔ نوں باید اش انت کہ ما ہر وہدا ہمے تاکیدا بکنیں، ہمے گپا بگوشیں کہ جنگ و دعوا ہچ وڑیں فائدہ نیست ایں۔ گپ پدا ہما انت کہ پدا گپ گوں گپا ایں، بلے اے دمانا دگہ یک کلوہے سر و پر کنگا ایں، چارنے کئے انت۔ جی۔ مارا ہمراہداری کنگا انت۔ جی تئی مراگش بندات بیت تو بار بار انور ایرونکی ءِ ناما گرے۔ آ دگہ انچیں گوشداروک نیاں، اے گڑا آ دگہ گوشداروک دلگران بنت، دلرنج بنت، چہ ترا چی نہ پرچہ بنت؟ نثار میجر جتوئی گوشگا انت، نثار میجر جتوئی تو گیشیں مچن کنگا ئے، بلے اے ڈول نہ انت۔ اے ڈول نہ انت کہ تو گوشگا ئے، او من ترا گپے گوشاں، دلگران مبو، اے دلگرانی گپ نہ انت، تو وتی ہما سوچ ءِ مادہ را برز بکن۔ انور ایرونکی ءِ ما نام کدی گپت؟ من انور ایرونکی ءَ فون کتگ، آئی ءِ فون کٹ بوت۔ من گوں انور ایرونکی ءِ فون کٹ بوت، آئی ءِ چہ رند رفیق ءِ ہم فون کٹ بوت، منی پروگرام ریکارڈ انت، او منی پروگرام ءَ تو گوش داشت کت کنے، گیشیں چارگ ءِ واسطہ تو سوشل میڈیا توکا ہم شت کنے کہ ما کجا اولا چہ نام گپتا، وت سریں گپ و بہتام شر نہ۔ اور وتی توکا اصلاحات بیار، وتی توکا چینجز بیار، بہتر ہمے بیتے۔ اے ڈول ہم نہ۔ اچھا، مئے گوں ہمراہداری کنگے انو اتکا شاری بلوچ تربتی ءِ کلو، گوشیں کہ چون ئے تو ریڈیو ءِ درپشناک تو گوشگا، اے تئی وتی لائکیں۔ و دیوان دوستدار گوشدارگ ءِ لک منت وار، گل و شاد باتے، امروز ءِ گرمیں گوات تئی دیما ملگ ات۔ آمین بات۔ و چاگرد ءِ توکا جیڑہ ہستاں، ناتپاکی، اڑ و جنگ و دعوا ہم ہستاں، میڑ ہم ہستاں، روچ پہ روچ گیشتر بواناں۔ بلے پیش ءِ دورا مردماں گوشتا کہ زالبول دعوا و جنگ پیداک کننت، مرچی باندا مردین پیداک کناں۔ منی الم دیما تی میسج نیاگا۔ چہ گورکوپ ءَ چہ شاہ فیصل ءِ ہم کلو انو اتکا سر بوتا۔ گوشن کہ دل پروش و دل ءِ روگ ءِ توکا پرک باز ہستیں۔ جی، جی۔ دل ءِ پروشگ ءِ مطلب ہمیش انت کہ تو انگت دل مانگ ئے و دل ءِ روگ ءِ مطلب ہمیش انت کہ چٹا یل کنگ، یکے ءِ دل روت و گڑا دومی ءِ دل پروشیت انت۔ اے نوکیں گپے کہ شاہ فیصل ما اشکت تئی دپا چے، بلے لوٹیں گوں ہمے میسج ءَ شاہ فیصل ءَ گا اجازت، انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، سلامت بات۔ کے بعد ایک پلیئر آتا ہے جس نے ایک میچ بھی نہیں کھیلا، اینڈ وہ بھی انجری سے، تو سٹفنس رہتی ہے، ردم رہتا ہے۔ وہ جو دو وارم اپ میچز ہوئے تھے، ایک